خانه آراسته کسی را خوشبخت نمی‌کند. روحی آراسته است که خانه را به مکان خوشبختی تبدیل می‌دهد. درود بیننده‌های عزیز تلویزیون تاجیکستان. نشر نوی برنامه روان درمانی است. پیشنهادتان. انسان‌ها را از روی مجازشان به 4 گروه جدا می‌نمایند. برایتان جالب است دانستن آن که به کدام گروه خاصید؟ اگر ها پس متوجه باشید و گروه خود را معین کنید. مزاج خلیریکی، مزاج سانگوینیکی، مزاج فلگماتیکی و مزاج ملانخولیکی. همین 4 نمود مزاج را معین کردن. خصوصیت‌های معین هر یک مزاج را ما توصیف بدهیم. آنگاه می‌بینیم که مزاج خلیریکی واقعا این مزاج به شمار می‌رود که چنین آدم دارای خصوصیت‌های یا خصلت‌های واقعیت زدرنجی، بدقهری، چنین آدمان بسیار هم تندند، برانگیزش ایموشنالی آنها بسیار هم تیز و تند می‌گذرد، بسیار شخصان آتشینند و از این وقت از این لحاظ میگویند که این آدم آتشین مزاج است. بنابراین چنین آدمان سراسیمه فکر به شمار می‌روند. آدمانی هستند که درجه خودبهادی‌هایشان نسبتاً بلند است و آنها با امکانیت‌های ذهنی و جسمانی خودش از بودش زیاد بهادی میکنند. یعنی درجه ادعاشان هم بلند است. یعنی چنین آدمان بگذار وای خواننده است، بگذار وای فرزند در خانه است، بگذار وای واقعا زیردست در کارخانه است، در صورت دارا بودن به این نمودی مزاج و دارا بودن به درجه بلند خودبهادی، آنگاه در این حالت مناسبت به واسطه خود والدین یا آموزگار یا خود راهبر نسبت زیردست میتواند به مشکلی ها دچار شود در صورتی که نداند. زیرا کارمندی یا خواننده یا فرزندی درجه خودبهادی اش بلند حتما سپارش پدر را همانا قبول میکند ولی آن را به اتمام رساندن نمیتواند، در نیمه راه میماند. یعنی از به امکانیت های خودش از بودش زیاد بها میدهد ولی توانایی و درجه تشکل ملکه و مهارت او واقعا برای اجرای سپارش داده شده کمی میکند. از این نقطه نظر مزاج خلیریکی همین گونه است. بسیار سرغیرتن، تشبسکارن، یعنی جنبه های خیلی مثبت معین را دارن ولی متاسفانه از سبب اون که بسیار سراسیمه فکر می باشند فکر اصلا پیش در معینه سر آمده را به اساس می گیرند و از پی اجرای کار می شوند و بعدا می بینند که واقعا دلخنک از آن می شوند و کار را به انجام نمی رسانند. مزاج ملانخولیکی برعکس این مزاج به شمار می رود که پروسس هیجان و بازداری همچون قوه‌های معین سیستم عصبی انسان در آنها بسیار با سستی ظاهر می شود. یعنی این معنا را دارد که هم هیجان و هم بازداری بسیار هم سست ظاهر می گردد. یعنی به هر یک انگیزه که از اطراف به ملانخولیک داده می شود او از آن متاثر می گردد ولی این تأثیرات خود را در باطن نگاه می دارد، به بیرون نمی برارد. یعنی عالم باطنی او برای اطرافیان نهان است و او را فهمیدن هم دشوار است، زیرا با اونها دمدزدی خاص می شود، درونداری خاص می شود، حسیاتشان را به بیرون نمی دهند. آنها آن حسیات تنهایی در بیشتر در آنها ظاهر می گردد. تنهایی دوستند، اکثریت آنها چندان خوش معاشرت نیستند، هرچند کوشش میکنن لیکن به معاشرت کم میروند. از بس که تنهایی را دوست میدارند معاشرت را با اطرافیان چندان خوب نمیدانند. اشاره کردیم مزاج خلیریکی بسیار هم واقعا شخصی گستاخ است، شخصی بسیار هم درشت معامله است. اما در این حالتی که ملانخولیک دارد اینها آدمانی هستند که کوشش میکنند که از آدمان دوری بجویند و دوست و رفیق و دوگانه کمتر دارند و مصلحتگری خودی آنها خودشان می باشند. و از همین نقطه نظر همین کاتگوری های معین آدمان یعنی ملانخولیک ها همیشه نیاز به اطرافیان دارند، نیاز به دستگیری هستند. همیشه اینها رو ما می بایست که فهمیم، درک کنیم، مساعدت کنیم که آنها همیشه به مجرای معاشرت مناسبت درآیند. و شاید این گونه
دختر بچه ها و پسر بچه ها و عموما این گونه انسان در بسیار حالت ها جرأت نمی کند که اندیشش را گپ زند، هرچند این اندیشه بسیار تازه و خوب را دارد ولی جرأت نمی کند، بی جرأت است، تشبسکار نیست. و از همین نقطه نظر چی معلم چی واقعا راهبر در صورتی که داند که در خود کلکتیوی و همین گونه کارمندان، همین گونه خوانندگان و فرزندان وجود دارند، پس می بایست که همیشه در پهلوشان شوند و در مناسبت هم حلیم باشند، وگرنه آنها چه طوری که خلیرکا زود تاثیر میشند و همانا عکس العمل میکنند، با همان انگیزه همان خیل انگیزه قطع جواب میدهند، ملانخولیکا جواب نمیدهند. آنها این انگیزه رو فرو میبرند با تمام تأثیراتش و این جمع میشود، خیلی جمع میشود، شدت میگیرد و در صورتی که یک کسی نباشد که او را گوش بکند، یک گوشی شنوا اگر نباشد، گوشی شنوا در عائله کیست؟ پدر و مادر است. در مکتب کیست؟ معلم است. در کارخانه کیست؟ راهبر است. و اکنون گذاریم به مزاج سانگوینیکی. موافق توصیفات پسیخولوژی، سانگوینیکا آدمان بسیار هم به مانند خلیریکا آدمان خیلی پرهیجانند، آدمان چست و چالاکند، آدمان تیز حرکتند، آدمانی هستند که بیقرارند ولی در برابر این آدمانی خیلی زنده دیرند، آدمانی خوش معاشرتند و آدمانی می باشند که آنها همیشه با انسانهای دیگر در کلکتیو، در خانه باشد با والدین و فرزندان دیگر، اعضایان دیگری خانواده، با معلمان در مکتب تیز زبان می یابند و اینها تیز با محیط نو مطابق می شوند. چنان در یک مدت معین مطابق می شوند که شخص گمان می کند که 1 سال است که این در کلکتیو کار کرده است و بنابراین در جریان مناسبت دشواری نمی کشند، همیشه از وضعیت های نزاعی می برایند، در یک جای نشسته نمی توانند، زیرا قوه هیجان و بازداری دائما در حالت غیر موازنت است، دائما عوض شدن می گیرد. اگر در درس باشد استاد گمان می کند که این خواننده به انتظام است ولی اصلا وی به انتظام نیست، وی طبیعتی اوست. او در یک لحظه می بینید که به شریکش یک نغمه می کند، یک حالت خوش و گوارا رو به وجود می آورد، همه را می خنداند و شاید تا اندازه بایسته فضای درس ویران کند، ولی اصلا این طبیعتی اوست، این طبیعت مادرزادی اوست، زیرا طبیعت مادرزادی کارش را در همه حالت ها کردنش ممکن، فقط امکان ضرور است که ما اطرافیان با این مزاج طرز مناسبت کردن یاد گیریم و موافق یاد گیریم که او امکان پیدا کند که سرحد گذارد در طبیعتش، در طبیعت فرض کنید ملانخولیکیش، در طبیعت خلیریکیش و در طبیعت سانگوینیکیش. برای همین سانگوینیکا همیشه در زندگی موفقند، یعنی آنها به نزاع نمی روند و دلخواه وقت یک وضعیت نزاع را به حالت هزل و شوخی میبرند و همیشه از وضعیت میبرند و همیشه پدر، مادر، استاد و راهبر از آنها خوشحالند، یعنی آنها را میتوانند که در یک لحظه معین با یک سخن سحرانگیز خودشان همانا از آتش غضب پیش آمده که میخواست با او بگوید کناره کند و یک باره معاشرت ملایم می شود. و اگر ما گیریم مزاج فلگماتیکی را، فلگماتیکا آدمانی آرامند، آدمانی با تمکینند، آدمانی هستند که احتیاطکارند، یعنی همیشه اگر یگان کاری را آغاز بکنند اول آن را همه جانبه می سنجند، قوه های خودش را، امکانیت های ذهنیش را، امکانیت های جسمانیش را با در نظر داشت سپارشی داده شده و درجه مرکبی همان سپارش چین می کنند و بعداً به اجرای آن شروع می نمایند و مانند واقعا خلیریک سراسیمه کار نیستند، سخن زیادتی را دوست نمی دارند. فلگماتیکا آدمانی بسیار معجز بیانند، آدمانی ماهیت گویند. یکی توندی با جهل و دیگری دائما خندان، سومی خاموشی تنها جو و
ахирин ба ин се ҳайрон. акнун мефаҳмем ки инсонҳои дорои кадом гурӯҳу хусусият ба ҳам мувофиқ меоянд. мумкин аст ки холерик бо худи флегматик бевосита хуб шавад, зеро ором табиат аст, худашро нигоҳ дошта метавонад ва дар ҳамин ҳолат оҳиста оҳиста ба ангезае ки ба ихтилоф ангезае, ба қаҳре ки ба сухани дуруште ки бевосита холерик ба ҳаяҷоне ки ӯ зоҳир мекунад, ӯ зоҳир намекунад, яъне ки оташ намегирад муносибатҳо. дар ин ҳолат бурд ҳосил мекунад. вале ҳолате ҳам мешавад ки воқеан худи флегматикам ба тобакай сабр мекунад, яъне инҳо ҳам дараҷаи шурӯъ ва анҷоми қаҳру ғазаб оҳиста оҳиста сурат мегирад ва ба нуқтаи охирини худ мерасад ва баъдан зоҳир мешавад. бинобар ин дар ин ҳолат шартан мумкин ишора кард ки воқеан холерик бо худи флегматик ва сангвиник бо меланхолик, чаро ки сангвиник одами зиндадил аст, одами хушчақчақ аст, одами хушмуошарат аст, ҳазлу шӯхиро дӯст медорад. Меланхолики дарундор асту дамдӯзд аст. ҳамеша ӯро ғаму ғусӯи ӯро туфайли ин қадар суханҳои сеҳрангези бисёр ҳам ҳазломези худ бурун мекунад, ғамро ғусаро бурун мекунад ва осуда мегардад ва як нав фазои солими муносибатҳои оилавӣ сурат гирифтанаш мумкин аст. пас аз рӯзи тӯлонӣ ва фаъолияти пурсамар шаб фаро мерасад, замоне ки ҳар яки мо ба истироҳат яъне хоб ниёз пайдо мекунем. хоб ягона воситаи барқарор намудани энергияи тӯли рӯз сарфшуда мебошад. дар ин мавзӯъ шарҳи бештар мехоҳед? пас мутаваҷҷеҳ бошед. хоб ҳамчун як истироҳати майнаи сар дониста шудааст ва барои ин меъёрҳои муайяни хобравӣ муайян шудааст ки инсон чанд муҳлат бояд хоб бекунад ки майнаи сар истироҳат карда ва баъдан қобилияти коршоямии ӯ таъмин гардад ва барои дар рӯзона фаъолияти касбӣ кардан ва умуман фаъолияти ҳаётӣ намудан зарурати анамин истироҳати майнаи сар пеш меояд. ва дар сурате ки агар ҳамин меъёри муайян ба амал наояд, дар он сурат оқибатҳои гуногуни ҷисмӣ ва оқибатҳои гуногуни равонӣ пайдо мешавад. вақте ки инсон хоб меравад, рӯзона ки тамоми қисматҳои муайяни майнаи сари инсон фаъолият карда буданд ва хастаҳол шуданд ва ҳангоми хоб ба ҳолати боздорӣ меоянд. аз нуқтаи назари физиология дар рӯзона дар ҳолати ҳаяҷон буданд, яъне коршоям буданд, дар ҷараёни фаъолият буданд ва баъдан шабона зарурати истироҳати онҳо меояд ва ба ҳолати боздорӣ меравад, яъне марказҳо дар ҳолати боздории системаи асаб меоянд ва онҳо истироҳат мекунанд, яъне кору фаъолият наменамоянд. ҳамин тариқ гӯё ин марказҳои муайян, марказҳои шунавоӣ, марказҳои биноӣ, марказҳои нутқӣ, марказҳои ҳаракатӣ, марказҳои фикрӣ, тафаккур, ҳаминҳо баъдан рӯзона баъди гирифтани муҳлати муайяни воқеан меъёри муайяни хоб он гоҳ коршоям мешаванд ва барои шурӯъ намудани кор рӯзона яъне имконият пайдо мешавад. яъне агар бисёр сода карда гӯем барои тамошобинони азизи мо, яъне дар ҷараёни хоб қисмати муайяни сатҳи пӯслохи майнаи сари инсон дар ҳолати боздошт аст, дар ҳолати боздорӣ аст, на дар ҳолати ҳаяҷон, яъне кор намекунад. вале дар ҳар сурат як қисматҳои муайяне назорати фаъолияти майнаи сарро дар ҷараёни хоб менамояд. бинобар ин дар ҳамин қисмат гуфтан мумкин аст ки хоб аз ҳамин нуқтаи назар аҳамияти хеле муҳими психологӣ ва физиологиро соҳиб аст. тибқи маълумотҳо майнаи сари мо ҳатто дар шаб ҳам фаъол аст ва ҳодисаҳои тӯли рӯз ба амал омадаро коркар намуда худаш интихоб мекунад ки чиро дар хотир гирад ва чиро фаромӯш кунад. ин тавр ки бошад он кай истироҳат мекунад ва энергияи хориҷшудаашро барқарор мекунад.
واقعا هم عجیبترش اون است که خواب‌های ما از کجا میآیند و حالت خوابینی چطور رخ می‌دهد. این مسئله بسیار پرپیچ‌وتاب است. پاسخی همه این سوال‌ها را از متخصص می‌شنویم. باشه، مرحمت ببینیم. چرا انسان باز خواب می‌بیند؟ یعنی روند خواببینی به چه اساس است؟ چه سبب می‌شود؟ وقتی که قسمت‌های معین میانه سر انسان در حالت بازداری باشد، دم می‌گیرد، پروسس خواببینی نیست. ولی اگر روزانه اگر زیر تاثیر یگان انگیزه سخت تاثیر باشد و آن آثار خیلی سخت را در سطح پوسلاخ میانه سر گذاشته باشد، آنگاه این قوه تاثیر در حالت آرامی سیستم عصب بیدار می شود، جانناک می شود و از روی قانون‌های معین فعالیت اولیه عصب در سطح پوسلاخ میانه سر پهن می گردد. مرکزهای دیگر را بیدار می کند، مرکز نطقی را، مرکز خیال را، مرکز تفکر را. و این است که در جریان خواب انسان بعضا گپ می زند، بعضا داد می گوید، بعضا حرکت می کند، بعضا آهسته آهسته سخن می گوید، مراجعت می کند یا مصاحبه کرده ایستاده است با آدمان. و از سبب آن که نظارت شعور از بالای ابرازهای آفریده در جریان خواببینی نیست، انسان ابرازهای خیلی برزیاد را می آفرد و دهشتناک را هم می آفرد، ابرازهای خیلی زورآورانه را می آفرد و بعضا از همین ابرازی آفریده خودش در باطن می ترسد و در همون حالت می خواهد داد بگوید ولی داد گفته نمی تواند، زیرا مرکز نطقی زیر تاثیر همین ابرازی آفریده خودی همین انسان در حالت بازداری است و اون نطق کرده نمی تواند. می خواهد حرکت کند، حرکت کرده نمی تواند. این قانون مخصوص علمی پسیخوفیزیولوژی است. ولی یک لحظه پس همون مرکز نطقی که باز به حالت هیجان که می آید یک جای از جای بر می خیزد و می بیند که واقعا یگان انگیزه ترساور وجود ندارد، برعکس این ایجادیات خودی اوست در مغز سر است، در باطن او. بنابراین پروسس خواببینی در جریان نظارت نسبتاً کمی شعور در سطح پوسلاخ میانه سر به عمل میاد و از همین خاطر نه همه ابرازهای در جریان خواب دیده در خاطر میماند. سخت تاثیرش می ایستد، با کم تاثیرش یک لحظه و اون من تاثیرش نهایت پست باشد، پگاه شما همون سیوژه را، همون اپیزود را پیش نظر آورده نمی توانید. شما از اجرای عملی می ترسید؟ پس حتما آن را اجرا نمایید. می خواهید یا نه، اجرای این عمل شما را بسیار شاد می کند. اولین قطره اشک شادی از چشم راست و اولین قطره اشک غم باشد از چشم چپ بیرون می شود. با چشمان پوشیده ما خوب به خاطر آورده می توانیم. آدمان شهرین درباره خود کمتر می گویند ولی درباره اطرافیان بیشتر قصه می کنند. آنها گمان می کنند که درباره اطرافیان همه چیز را می دانند. بخش دلیل های جالب شما را انتظار است. در نتیجه همزیستی طولانی انسان‌ها به همدیگر مانند می‌شوند. در تمام دنیا آدمان سنی از 18 تا 33 ساله با بحران شدید روانی روبرو می‌گردند. پس از 33 سالگی سطح بحران تدریجاً پایین می‌رود. موسیقی یا سرود به شما پسند می‌آید که آن با واقعه از زندگی شما پیوستگی داشته باشد. غضب در وجود انسان‌ها خواهش به دست آوردن اشیاءها را دهچند می‌کند. روانشناسان اثبات نمودند که نفرانی که دوست می‌دارند دروغ گفته نمی‌توانند. اگر دیگران از نقشه‌های شما آگاه باشند، بدانید که درجه امکانیت عملی گردانیدن آنها کاهش می‌یابد. از این رو اگر خواهید که نیت‌هایتان عملی گردند، آنها را به کسی نگویید. حادثه‌های در خاطره بوده حجره‌های بدن انسان را اداره می‌نمایند. از این رو حالت منفی در خاطره جای داشته باعث پست گردیدن بنیه آدمان می‌گردد که عاقبت آن به همه معلوم است. وقتی که انسان‌ها را نظارت می‌کنند، آنها کوشش می‌نمایند که خود را بهتر نشان دهند. اگر نفر آگاه کند که به شما سوال دارد، 98% وقت شما برای به خاطر آوردن آن رفتار و کردارهای بدی صرف می‌شود که وقت‌های آخر انجام داده بودید. دروغ کاری وزن عقلانی را طلب می‌نماید. از این رو آن برای معاینه سر ما فشار می‌آورد و آن را زود خسته می‌کند.
дӯстие ки дар синни 16 то 28 солагӣ тавлид меёбад намиранда аст. одамони дорои сатҳи пасти худбаҳодиҳӣ дигаронро бештар танқид мекунанд. нафароне ки зери офтоб зиёд сайру гашт мекунанд ба назар хушҳолтар менамоянд. қисми бештари инсонҳо аз шодии зиёд ҳарос доранд. ин тарс аз он аст ки пас аз ин хушиҳо ҳатман нохушие рух медиҳад. мақоли халқии оқибати хандагирия ҳам аз ҳамин ҷост. дар бештари мавридҳо хомӯшӣ маънои онро дорад ки шумо фикр мекунед ки дигарон барои шунидани андешаҳои шумо омода нестанд. оё медонисте ки вазъи боду ҳаво ба рӯҳияи мо инсонҳо бетаъсир нест? албатта медонам ки таъсир мерасонад, аммо намедонам ки чӣ ва чӣ тавр таъсир мерасонад. барои донистани ин интернет ба мо ёрӣ мерасонад? Интернетку не, вале равоншинос албатта ёрӣ мерасонад. ҷисми инсон ва рӯҳи инсон тавассути ҳамин боду ҳаво ки аз он нафас мекашад ва ба ҷисми мо ва рӯҳи мо як тавоноӣ воқеан мебахшад, аз ҳамин нуқтаи назар бетаъсир намемонад. агар инсон фарз кардем ки ҳар субҳ ки мо бармехезему ва ҳавои тоза мегирем, нафаси тоза мегирем ва ин нафаси тозаи мо ки аз қаъри дили мо бармехезад ва тамоми вуҷуди моро фаро мегирад, як ҳолати хеле хушу гувороро воқеан ба вуҷуд меоварад. бинобар ин дар адабиёти равонӣ як усули медитатсия вуҷуд дорад. ҳамин усули медитатсия тавассути нафаскашии инсон сурат мегирад ва техникаҳои гуногун ва усулҳои гуногуни нафаскаширо мутахассисони соҳа ба одамон ёд медиҳанд ва дар сурати бисёр ҳам мувофиқи ҳамин дастур ва талаботҳои асосии нафаскашӣ ба роҳ мондаанд ки боду ҳаворо нафас мегирад, он гоҳ ҷисми инсон ва рӯҳи инсон воқеан болида мегардад. ҳолати равонии инсон тағйир меёбад, рӯҳбаланд мешавад. ҳолати абрнок пеш аз ҳама ба ҷисми инсон таъсир мерасонад. пас савол пайдо мешавад ки ҳолати ҷисми ҳамон инсон дар ҳолати додашуда чӣ гуна аст? яъне ӯ чӣ гуна беморӣ дорад? фишорбаландӣ дорад, дарди дил дорад ва дигар бемориҳое ки бевосита мутахассисони соҳаи тиб медонанд. он гоҳ ҳатман ба ҷисми инсон, ба фаъолияти гардиши хун таъсири худашро мерасонад ва ин ҳамоно ба ҳолати равонии ӯ бевосита таъсир медиҳад. сардард мешавад, мебинед ки сараш чарх мезанад, мебинед ки бевосита табаш хира мегардад, иштиҳош гум мешавад, диққаташ парешон мегардад, хотираш дигаргуна мешавад, хоҳиши сухан гуфтану муошарат кардан гум мегардад. оқибатҳои гуногуни равониро дода истодааст. аз ҳамин нуқтаи назар боду ҳаво дар зимни таъсир расонияш агар чунин бошад, аввал ба ҷисм, баъдан ба рӯҳи инсон таъсир мерасонад ва ин рӯҳияи бисёр ҳам бевосита осебдида ҳам боз таъсири навбатии худашро ба ҳамун ҷисми осебдидаи ӯ мерасонад ва ҳарду дар якҷоягӣ метавонад оқибатҳои гуногуни ногуворро дар ин инсон ба вуҷуд оварад. ин садои раъду барқ буд? Бале. Чӣ, тарсидӣ? Не, мо наметарсем, вале хурдсолон бисёр сахт метарсанд. Тарс дар кӯдакӣ паёмадҳои хуб надорад. биё бубинем ки мутахассис ба мо чӣ тавсия медиҳад. раъду барқ албат азбаски бо як қувваи бисёр пурзур сурат мегирад ва ҳамин қуввае ки пурзур таъсир мерасонад ба инсон, як чизро ба назар гирифтан зарур аст ки инро кӯдакон дигар хел аз сар мегузаронанд, калонсолон боз дигар хелтар аз сар мегузаронанд ва барои ҳар яки онҳо воқеан тавсияҳои муайяне вуҷуд дорад. агар кӯдак бевосита доимо шунида бошад ё ки дар ҷараёни раъду барқзанӣ бошаду ва иро ҳис кардааст ва қувваашро ва мардум доду вою фарёд карда рафтанд ва ӯ аз ин тарсида бошад,
پس چی باید کرد؟ معلوم است که رعد و برق می شود اگر کودکی او ترسو باشد از این، در نوبت اول خودی کلانسال همراهی میکند او را و میگه بیاد یک جای برایم، تو نترس، یعنی او را جرأت ببخشد. این دیدید که منم رفتم، از دستش بگیرد و ببرد. و در صورت رعد و برق البته کلانسال یک جای خیلی مهم را میدانند که در صورت رعد و برق بهتر است در کجا ایستادن ضرور است، در کجا بودن ضرور است. و در برابر همین میگوید که خوب میشد که من میبیند که یگان عاقبتی به پدرش نداده است و پدرش در برابر این میفهموند که برای هر حالت خوب میشد که وقتی که همین رعد و برق میشد اگر من نباشم تو میتونی چطوری که عین زمان ایستادیم در تگ یک درخت سبز فرض کردیم یا در یک سرپناه معین ایستادن بهتر است. همون راه پیشگیری ترس را نشان میدیم که ایمین خودش را نگاه دارد. هم میبیند که پدرم واقعا یگان از ترس رعد و برق، از زدریش واقعا رعد و برق آسیب ندیده است و او آهسته آهسته در وجودی همین جرأت، همین باوری به خودش پیدا می شود که اکنون مادام که من آمدم با پدرم، مادام که تأثیر نرسان، پس من نباید بترسم. و همین طریق او را آهسته آهسته از ترس برون میکند. یعنی ما ترس از رعد و برق را توسط نزدیک شدن به رعد و برق زنی برهم داده میتوانیم و از آن را همین خیلی به طور سخنگویی نمی شود. یعنی با او کار کرد، یعنی این گویا که عملی تکراری برآمدن به سوی برق زنی قوه باوری را در او به وجود می آورد و من بعد او مستقلانه بدون یک همراه، شخص همراه کننده او می رود. رعد و برق اگر شده باشد از او هراس به وجود نمی آید و عاقبت های جسمی هم پیدا نمی شود. کدام رنگ را دوست می داری؟ البته رنگ سفید رو. آیا میدانی که از روی رنگ هم میتوان حالت روحی انسان را معاین کرد؟ خیر، حالت روحی من چگونه بوده است؟ در پسیخولوژی هم وقتی که انسان رنگ رو انتخاب میکند، رنگ لباسش رو انتخاب میکند یا رنگ این یا آن گل رو انتخاب میکند که رنگش چگونه از موافق است با موافق طبیعی است، هر یکی این افادهگری خاراکتر و فعل و عموما پسیخولوژی انسان است. و از این نقطه نظر رنگ‌های سفیدی که ما میگوییم، این رنگ‌های سفید صمیمیت انسان را افاده میکنند، یک صافدلی، پاکی وجودی انسان را افاده میکند، دوست می‌دارد. و انسان اگر لباس رنگی سفید را اگر که انتخاب کند خوب است. وقتی که ما متد رسم کشی را استفاده میبریم پسیخولوژها، از روی تابش رنگ‌های انتخاب کرده مراجعت کننده حالت روانی آنها را معاین میکنیم. فرض کنیم اگر رنگ سیاه را انتخاب کرده باشد، رنگ سیاهی بلند را انتخاب کرده باشد، اونگاه در احساس میکنیم که همین آدم اگریسیو دارد، همین آدمی است که قهر و غضب در این حالت او را فرا گرفته است و این آدم ضمن زیر تاثیر یگان انگیزه سخت است که به این حالت روانی گرفتار شده است و اون نیاز به یاری پسیخولوژی است. هرچند او به ما نگوید ولی رسمش به ما این اخبار را میدهد و من مجبور میشم که ضمن سیگنال اخباری و معلوماتی که ضمن صورت گرفتم با همین صاحب رسم کار کنم و بعداً که جدا پرسان میشم عاقبت معلوم میگردد که چنین است و بسیار همین خیلی میشود که سبب رفتار اگریسیوی فرزند رفتار اگریسیوی پدر است یا مادر است. رنگ‌ها چخیل به ما امکانیت میدهند. اگر رنگ جگری بلند را استفاده باشد، رنگ کبودی نهایت بلند را استفاده برده باشد، رنگ سیاهی نهایت بلند را استفاده برده باشد، در آن صورت افادهگر آن است که همین آدم حالت روانیش واقعا اصلاحات میخواهد، درمان را میخواهد. من باید با این هم صحبت شوم و از او سبب‌های اساسی را روشن کنم و به او یاری روانی دهم. پس نگرید که این رنگ‌ها خیلی مهم و ضرورند.
در همه جا تاثیر میرسانند. ما در صنفخانه های تعلیمی چرا رنگ های صنفخانه های تعلیمی رو سیاه نمیکنیم؟ چرا سرخ نمیکنیم؟ چرا ما رنگ سفید شتاب میکنیم؟ زرد شتاب نسبتاً میکنیم؟ چون که این رنگ ها برای حالت روانی خوانندگان و دانشجویان مساعدت میکند و تأثیری منفی ندارند. و اگر تصور کنیم که تمام پرده ها رو سیاه کنیم و دیوارها رو با رنگ های نسبتاً بسیار تیره بلند رنگ و بارش بدهیم، بعد درس بخوانیم، کفایه است 1 ساعت و 2 ساعت و 3 ساعت بخوانند. بعدا حالت روانی شنوندگان آهسته آهسته یعنی بد می شود، فعالیشون سست شدن می گیرد و دیگر قابلیت کاریشون گم شدن می گیرد. یعنی رنگ تا چه اندازه می تواند با روان انسان در کارش، در بارش، در انتخاب سر و لباسش نقش بازد. چرا معلمان با رنگ سرخ بها میگذارند؟ حتی خواننده صنف یکی که بهای 2 رو با رنگ سرخ گذاشتن خوشحال است، اما بهای 5 با رنگ سیاه نوشته شده اشاره کرده شده خوشحالی کودک رو به عمل نمی آورد. رضایت خاطر بزرگترین نعمت است. از این رو با سخت‌ترین کوشش و دشوارترین فداکاری ها به دست می آید. بیننده های عزیز، این بود ارتباط ما و شما در برنامه نوبتی رواندرمانی. برنامه رواندرمانی برنامه خود شماست و شما می توانید طول هفته سوالهای خود را با پشت الکترونی یا تلفن های ما که یعنی زمان روی اکران های شما نمودار است روان نمایید. 1 دقیقه چی وقتی ما به اتمام رسید؟ متاسفانه ولی همین گونه است. این طور که باشد نزدیکان خود را احتیاط کنید. تا دیدار دیگر، سلامت باشید.